السلام عليڪم سنگت سنگت هي ڏسو 12 12 لکن وارا اٿو هي ڏسو هي شرڪيارو هي ڏسو هي ڏسو بابا هي مرچ هي اڪبر منگسي آ مرچ اٿو شيخ آ هي انيس جتوئي بيٺو آ بابا شيخ هي ڏسو باقي گاڏي ڀڄي آ مرچ ڇاٽ هي مرچ کي ريٽ آ هيڏا زاهد بيٺو آ زاهد شيخ بابا هيڏي ڏسو. هيڏانهن ڪوسن جون گاڏيون سنگت بيٺيون ڏسو هيڏانهن ڪوسا پريان سوادي هيڏانهن آهي سوادي ڪوسا سڀ بيٺا آهن. اسان جو ڪاروبار وري هن سان آهي مرچ سان سائي مرچ سان اسان جو ڪاروبار. ابا تنهنجو ته ڀريان ٿو ڇا چوڻ ٿا چاهيو ڪيئن اچي سنگت ڪيئن اچي. شرڪي ۾ اچن ها شرڪي ۾ روزي آهي. روزي آهي پر ٻن اڍائي سالن ۾ معنيٰ 10 لک 12 لائق آهيون 20 لک جي ويزا وٺي گاڏيون گهٽ گهٽ ڪري مال ڍال ويزا 20 لک آهي معنيٰ. ها 20 لک ماين جا سون کپائي گهر ۾ قرآن ۽ نياڻيون ٿا ڇڏيون. اي وڏو ظلم آ توهان سان. مان ڏهين جي حملي تان سعودي رلائي رلائي. پوء وري سون به ته وٺي ٿا وڃو نه. پوء جڏهن حاجي ٻن ٽن سالن کان پوء نه. بس صحيح آ ڀلا اهو به شڪر آ الحمدلله.